Bismillahirrahmanirrahim. Donc, on va continuer sur la correction des examens de passage, TDI. Donc, aujourd'hui, on va voir la partie programmation événementielle et orientée objet. Donc, on va voir les deux parties, l'orienté objet ou l'événementiel. بجوج. Donc, c'est l'examen 2017, donc 2017. هذا l'examen كنا déjà corrigé, je crois, la partie algorithmique ou Python. وبقاتنا la partie donc événementielle et orientée objet. Donc, on va corriger هذا بجوج. Donc, en même temps, on va créer les classes de C Sharp, mais les classes de C Sharp événementielles, les formes. Donc, bien sûr, on va créer un projet Windows Form. هنا هاد الامتحانات الشباب كما كنت قلت لكم بعض المرات الامتحانات تعطيو البارتي programmation orientée objet منفصلة على البارتي événementielle. يعني تعطيو deux applications différentes. ولكن هاد dernièrement كما قلت لكم من 2017 ولا من 2016 ولاو تعطيو ليفيرمونسيال ولوريونتي اوبجي نفس لابليكاسيون، يعني نفس لي كلاس غتكريو بروجي واحد غديروا فيه لي كلاس وغديروا فيه لي زانترفاس. دونك بروجي بيان سور بلا فريم ورك ويندوز فورم. دونك اول حاجه غادي نديروا اون ابليكاسيون ديفلوبون دون ابليكاسيون بور لا جيستيون دون ايكيب دو فوتبول. واحد ليكيب ديال الفوتبول اون فا فير لا جيستيون ديال هاد اون ابليكاسيون دو جيستيون دون ايكيب دو فوتبول. دونك لادمينستراسيون d'un club de football souhaite gérer son équipe. L'analyse de l'application mène au développement des classes suivantes. Donc, toutes les classes doivent être publiques, toutes les variables d'instance, les objets, doivent être privés. Et toutes les méthodes doivent être publiques. Très bien. Donc, la première classe, bien sûr, de l'application, il y a la classe joueur. Donc, écrire la classe joueur, caractérisée par son nom complet, on y a le nom complet, on a la date de naissance, on a date time, sa position sur le terrain, on a une string, milieu ou là, et s'il est en réserve, ou vrai ou non faux, on a de la variable boolean, on est true ou la fausse, soit en réserve ou il n'est pas en réserve. Vous avez compris. Donc, là, il faut ajouter bien sûr les accessoires, les propriétés ou les getters ou les setters, les deux sont corrects. Donc, ajouter à cette classe deux constructeurs, un constructeur par défaut et un constructeur d'initialisation avec tous les paramètres. Donc, écrire la méthode polymorphe, donc calculer prime, donc jouer, virgule, deux paramètres gagnés, qui admet en paramètre le nombre de matchs joués et gagnés par son équipe pendant le championnat national et qui retourne la prime mensuelle du joueur suivant la relation suivante. Donc, le prime, اللي غترتورنا شحال تتساوي هو 10 000 dirhams multiplié fois le nombre gagné divisé sur le nombre de matchs joués. Donc, si le joueur est principal. Très bien. Donc, Ramakanch, on réserve, par exemple, à quel le joueur est principal. Donc, 50% de la prime du joueur principal si le joueur est en réserve. Quand tu dis réserve égale à true, donc, on a غترجع مضروب في 50%. Ils ont compris. بحال غير 5000 درهم مضروبه في غاني مقسومه على جوي. Donc, très bien. غنحاولوا نديروا la correction. اول حاجه نبداو بلا كلاس. Donc, bien sûr, عندنا la classe joueur. عندها private par exemple le nom, la position, date time, date naissance, boolean et en réserve هذا le champ boolean. Bien sûr, غاديروا les propriétés, le nom, propriété bien sûr de naissance, propriété de la position, ou propriété boolean ديال et réserve هذا le champ. من بعد bien sûr بغاو le constructeur par défaut et le constructeur paramétrique bien sûr fait les champs كاملين كما تشوفوا. Bien sûr هنا ما تنساوش بالله بغاو هاد calculer prime بغاوها تكون polymorphe. Ça veut dire quoi polymorphe؟ يعني نقدروا ريديفينيوها في لي كلاس في باش تقدروا ريديفينيوها في لي كلاس في ما تنساوش بالله ديروها هاد لا فونكسيون ديروها فيرتوال. دونك غديروا public virtual pardon. Donc public virtual ما تنساوهاش pardon. Donc رجعوا la solution. Donc ما تنساوش قلنا
تري بيان. ما تنساوش ديروها فيرتويال. فيت اتونسيون لان قال لك هاد لا ميثود الي بوليمورف. شنو هي بوليمورف؟ جايه من البوليمورفيزم، يعني اون بو لا ريديفينير في لي كلاسيفي، نديرو ليها اوفر رايد في لي كلاسيفي. دونك بيان سور عندها لو نومبر ديال لي ماتش جوي، دونك وعنده بيان سور لو نومبر ديال لي ماتش غاني. هنا تقدروا ديروها الشباب انت ولا بايت ماشي مشكل. دونك هنا ديكلاريو البريم ايكالا 1000 10000 باردون فوا غاني ديفيزي سور جوي، وغديروا ريتيرن بريم. هنا غومارك هذه واحد الطريقه اخرى ديال لي كونديسيون كنا شفناها في جو كخوا في بايثون، نقدروا نكونوا هضرنا عليها حتى في سي شارب. دونك هنا بلاصه ما دير اف بريم ايكالا ايكال ولا اف اي ريزيرفي ايكالا ايكال باغ اكزومبل ترو. دونك حسن ديروا هذه، ديروا اف اي ريزيرفي ايكالا ايكالا فولس ريتيرن بريم else return prime sur 2. إذا compris. دونك تقدروا ديروا هذه. دونك هذه حسن. سينو تقدروا ديروها في une seule ligne. Donc comme vous voulez. Donc les deux sont corrects. Donc je préfère dire if else. Donc très bien. Donc on doit la classe suivante. Donc la classe capitaine. Bien sûr on a les joueurs. Donc les joueurs واحد فيهم غيكون كابيتان. دونك هذه كيفاش نديروا لها الشباب في لورونتو اوبجي كابيتان بحال واحد الحاله خاصه ديال الجوار. غنديروا ليريتاج، غالبا غيكون ليريتاج. غنكري واحد لا كلاس كابيتان. دونك écrire la classe capitaine qui hérite، ها هي كيما قلت لكم l'héritage qui hérite de la classe joueur. Le capitaine est caractérisé par le nombre de matchs qu'il a joué dans sa carrière. Très bien. يعني هاد كابيتان غيزيد واحد لو شون int سميتو nombre de matchs joués. Donc ajoutez à cette classe un constructeur d'initialisation avec tous les paramètres. Le nombre de matchs doit être au moins 100. Sinon, levez une exception. Ah, faites attention. Donc, on a un capitaine, bien sûr, ceux qu'on a au moins 100 matchs joués, pardon. Sinon, on va lever une exception. Donc, throw new exception ou créer la classe exception ou thrower la classe qui me connaît. Donc, réécrire la méthode polymorphe, calculer prime, sachant que, d'abord, la classe phi, on dire override la fonction calculer prime. Donc, la prime du capitaine, c'est la prime du joueur, ولكن غنزيدوا عليها واحد la prime اخرى هي 50 dirhams مضروبه fois le nombre de matchs joués في la carrière. Très bien, مزيان هذه. Donc, غادي نشوفوا la solution rapidement. Donc, bien sûr, la classe capitaine, public classe capitaine 2 points hérite من joueur. غنزيدوا قلنا واحد الانت ولا unsigned short ماشي مشكل، ولا انت واحد النومبر دو ماتش جوي، واحد الفاريابل انت. public capitaine bien sûr constructeur paramétrique غنديروا فيه لاحظتوا كاع لي بارامتر، وزيد واحد البارامتر هنا ديال لي ماتش جوي، وغندير دو بوين باز باش ما نعاودوش الخدمه ديالنا نعيطوا على الكونستركتور ديال لا كلاس مير جوور، ونزيدوا فيه غير 10 بوين ماتش ايكالا ماتش شون لي زيد. ولكن فيت اتونسيون هادي قال لك هاد لو كونستركتور اصلا هاد الكابيتان ما يقدر يتكريا الا راه كان لي ماتش ديالو كبر من او تساوي 100. يعني نقص دير واحد لا كونديسيون راه كان الماتش اصغر من 100 قطعا، يعني ان بروبليم تراو نيو اكسبشن تقول لي اكسبيريونس انسيفيزونت باش نديرو هذاك السيد كابيتان هذاك لو جوور. و إلس هنا تقدر دير إلس، تقدر بلا ما دير إلس، لان راه دخلتي الاف راه غتوقف لك هاد غيتبلونطا البروغرام لان تلونسا لي اكسبسيون. دونك إلس ولا بلا ما دير إلس 10 بوان ماتش ايكالا ماتش. دونك هادي فيت اتونسيون لهاد لا كونديسيون اللي عطاو في لينونسي. تري بيان. دونك هنا بيان سور شنو خصنا نديرو اخر؟ قالك لا ميثود بوليمورف كالكولي بريم خصنا نعاودو ريديفينيوها. حنا درناها فيرتويال بيان سور في لا كلاس جوور، دونك خصنا نديرو ليها اوفررايد. دونك بابليك اوفررايد فلوت كالكولي بريم بيان سور انت جوي انت غاني. ونفس الحاجه دابا هنا الكالكولي بريم غتكون نيشان تتساوي، غنعيطوا على لا فونكسيون ديال لا كلاس مير ريتيرن كالكولي بريم نعطيوها جوي وغاني.
دونك هذه هي ديال الكالكولي بريم العاديه اللي نازله من لا كلاس مير، ولكن قال لك نزيدوا عليها شنو؟ نزيدوا عليها 50 درهم مضروبه في هذوك لي ماتش جوي. دونك هذه هي الديفينيسيون جديده ديال هاد لا فونكسيون. دونك تري بيان. دونك هنا فيت اتونسيون، حسن تعيطوا على هاد لا فونكسيون كالكولي بريم باش ما تعاودوش ديروا هنا تكتبوا عاوتاني هي 10000 مضروبه في جوي مقسومه على كذا، وديروا عاوتاني واحد الايف كونديسيون هنا على حساب واش هذاك الجوور ريزيرف ولا كذا انسي دو سويت. دونك تعيطوا ديريكتومون على هاد لا فونكسيون اللي في لا كلاس مير. دونك غندوزو دابا درنا لا كلاس جوور، دونك درنا في لا كونسيبسيون ديالنا بيان سور لا كلاس كابيتان. دابا بيان سور غنديرو لا كلاس اونترينور ديال ليكيب. Donc, classe entraîneur, écrire la classe entraîneur caractérisée par le nom complet, la date de début de son contrat, date time, ou le nombre d'années du contrat, le contrat ainsi de suite, et sa prime annuelle. Donc, ajouter à cette classe un constructeur d'initialisation avec tous les paramètres. La prime annuelle doit être entre 200 000 dirhams et 300 000 dirhams. Donc, sinon, levez une exception. Donc, sinon, levez une exception. Donc, on a نفس حاجة غدير واحد ترونيو exception على حساب واش la prime. Très bien. Donc, pardon. Donc, نرجعوا Donc, نرجعوا l'énoncé. En plus, écrire une méthode estimer fin contrat qui retourne la date de la fin du contrat. لأن في لي شون كاين عندنا لا دات ديبي وعندنا لو نومبر داني. دونك هاد لا فونكسيون تترتورني لينا لا دات دو فان دو كونترا. دونك غادي نبداو بيان سور لا كلاس اونترينور، عنده لو نون، عنده دات تايم ديبي دو كونترا، عنده لي انت واحد الاني دو كونترا، وعنده فلوت واحد لا بريم. كونستركتور بارامتريك بيان سور. بيان سور اونترينور راه ما تتيريتيش من جوور بيان سور. تري بيان. نون كونترا اني. هنا بيان سور قبل ما ديروا 10 بوان بريم ايكال بريم، هنا غندير واحد الاف. دونك اف بريم inférieur à 200 000 dirhams ou prime supérieur strictement à 300 000 dirhams, هنا كاين un problème. Donc تراو new exception erreur de prime. دونك هنا راه كانت البريم ماشي بين 200,000 و 300,000. وهنا سينو غنديرو 10 بوان بريم ايكالا بريم. Très bien. Donc la fonction غنديفينيو دابا estimer fin de contrat. Donc public date time تترتول لنا date time bien sûr. return شنو هي لا دات دو فان؟ هي لا دات ديبي كونترا بوان اديرز غنزيدو عليها شحال؟ اني دو كونترا. غنزيدو عليها هاد لو شون. كيفاش نزيدو ان شون على واحد دات تايم؟ راه كنا شلناها لا فونكسيون اديرز الشباب. رجعوا عاودوا راجعوا لي فونكسيون ديال دات تايم راه كنا درناهم في واحد لا فيديو. تري بيان. دابا غندوزو لا كلاس ايكيب. دونك حنا جوسكا ماتنون الشباب راه باقيين غير في لوريونتي اوبجي، باقي ما دخلناش لي زانترفاس. Donc, écrire la classe équipe. Donc, l'équipe, bien sûr, est fait un ensemble de joueurs ou un l'entraîneur, ainsi de suite. Donc, écrire la classe équipe caractérisée par son nom, le nom de la ville qu'elle représente, le nombre de matchs joués ou le nombre de matchs gagnés pendant le championnat national. La liste des joueurs, donc, on a une équipe, la liste L, liste générique des joueurs, ou on a l'entraîneur. Très bien. يعني هاد l'entraîneur واحد لو شون يكون التيب ديالو هو لا كلاس entraîneur. Donc jusqu'à maintenant مزيان. Donc ajouter un accessoire à lecture seul pour la liste des joueurs. Donc هاد la liste des joueurs بغينا نديرو lecture seul، يعني نديرو ليها غير الجيت ما نديروش ليها السيت. Donc ajouter à cette classe deux constructeurs par défaut et d'initialisation avec tous les paramètres sauf la liste des joueurs. Donc, les deux constructeurs doivent instancier la liste des joueurs avec une capacité de 25. Donc, on a la liste des joueurs, on a la capacité de 25. هذه تنقدروا نديروها الشباب في لا ليست جينيريك. دابا نشوفوا كيفاش في الكونستركتور تعطيو هذيك ال 25. دونك غنبداو دابا لا سوليسيون. دونك غنكريو اون كلاس ايكيب.
bien sûr عندها le nom de l'équipe وعندها la ville وعندها le nombre de matchs joués وعندها le nombre de matchs gagnés وعندها واحد la liste ديال les joueurs private bien sûr وعندها un entraîneur très bien وبيان سور غنديروا لي بروبريتي ولكن ما تنساوش لا بروبريتي ديال لا ليست ديال لي جوور غنديروا فيها غير الجيت لان بغاو الليكتور سول بيان سور كونستركتور باغ ديفو شنو قال لكم في لي كونستركتور قلنا غتانستونسيو لا ليست دونك ايكال نيو ليست جوور ولكن عندها 25 دونك تقدروا ديروا كما قلت لكم هنا تقدروا ديروها حتى هنا نيشان ديروا ايكال نيو هنا في كرياسيون ايكال نيو ليست جوور entre parenthèses 25 يعني لا كاباسيتي ديالو هو 25 ماكسيمال فهمتوا ولا لا غادي تقدروا ديروها في لي ليست جينيريك واخا نورمالمون لا ليست جينيريك الي اوتو ديناميك سي اون ليست ديناميك سي ان تابلو ديناميك فيما تدير ليها اد واخا توصل كاع الكاباسيتي ماكسيمال اللي هي 25 الا درتي بوان اد راه اوتوماتيكمون تترو ديمونسيونا وتتزاد تولي 26 ولكن هما بويسكو قالوها لكم في لينونسي حطوا 25 ماشي مشكل حيت هما باغيين علاش داروها لان غيبغيو بان ايكيب تكون فيها 25 جوور ماكسيموم يعني 11 يكونوا اساسيين بيان سور واحد 12 13 14 يكونوا احتياطيين بيان سور هنا غندير واحد الكونستركتور بارامتريك دونك تي بارامتريك قلنا كاع لي شون سوف لا ليست هنا راه لاحظتوا ما فيش لا ليست وحتى هو قال لك وسط منه خصنا نديرو جوار وسط منه ايكال نيو ليست جوار 25 ولكن نقدروا بلا ما نكتبوها نديرو غير 2.10 هاد 2.10 بحال 2 بوان باز 2 بوان باز تعيط على الكونستركتور ديال لا كلاس مير درنا 2.10 وعطينا لي بارامتر فيد بحال تنعيطوا على الكونستركتور ديال نفس لا كلاس دونك هنا بحال هاد السطر ولا مكتوب ليا هنايا اسكو زا كومبري دونك هادي مزيانه باش ما تعاودش تكتب هادشي اللي كاين في هاد الكونستركتور هذا بيان سور نون ايكال نون فيل جوي انسي دو سويت تري بيان دابا سالينا لي كلاس ديالنا درناهم كاملين كلاس جوور اونترينور كلاس كابيتان جو سي با الكلاس ديال ليكيب دونك دابا غندوزو لي فورمولير ديالنا دونك اول فورمولير اللي غادي نديرو هي فورمولير دونجسترومون ديال لي جوور دونك اول حاجه غادي انغيستريو لي جوور دونك نوتي بيان دونك دوني uniquement le code à mettre à l'intérieur donc des méthodes événementielles donc l'entête de ces méthodes événementielles n'est pas demandée ça veut dire quoi دابا هاد الانترفاس اللي عطاكم ما بغاكمش ترسموها بالكود ديروا باتم 1 ايكال نيو باتم انسي دو سويت وتاجوتيو هنا بغاكم غير لي كود اللي كاينين وسط لي زيفينمون سهل عليكم هازا كومبري دونك الانترفاس بيان سور فيها تكست بوكس فيها دات نيسونس دات تايم بيكر ديال الجوار فيها البوزيسيون ديالو واش ديفونسور انسي دو سويت وفيها واحد التشيك بوكس هنا تتكوشيها على حساب واش الي اون ريزيرف ولا الي بيرمانون باغ ولا تيتولير وفيها اجوتي تتاجوتي هاد الجوار وفيها انغيستري باش انغيستري في واحد الفيشي هاد لي جوار كاملين بيان سور ما داروش فيها الشباب داتا جريد فيو في هاد لي نونسي وما داروش سوبريمي وموديفي انسي دو سويت دونك داروا هنا اجوتي وانغيستري دونك نكملوا لي نونسي دونك سوا l'équipe équipe 1 donc had l'objet équipe 1 une instance de la classe équipe يعني créer واحد l'objet équipe 1 le formulaire précédent permet d'enregistrer l'équipe avec sa liste des joueurs donc هنا bien sûr بحال هاد الفورمولير هاد لي جوور كاملين لاحظتوا ما داروش هنا واحد لو شون ديال équipe donc بحال هاد الشيء كامل غيتونغيسترا في واحد l'équipe 1 donc سهلوا عليكم شويه صراحه هنايا Donc, écrire le code bouton ajouter permettant d'ajouter un joueur à la liste des joueurs de l'équipe 1. Lever une exception si le nombre de joueurs dépasse 25. Donc, comparer l'exception, capturer l'exception dans une boîte de messages d'erreur. يعني message box.show. Donc, là, ديما في لاجو قال لك faites attention ملي تبقى تاجوتي لي جوور ملي توصل سيبوزون كليكيتي على اجوتي ولقيتي هذا الجوار هو رقم 26 دونك ما خصكش اجوتيه Donc, si vous voulez message box.show, non, le nombre maximum est atteint. Il y a 25. Donc, là, l'erreur, choix. On va dire erreur d'ajout, nombre de joueurs dépassé. Dépasse 25. Ou bien sûr, on va dire le bouton enregistrer. On a enregistré XML, c'est réalisation XML. Et ce qui m'a enregistré XML.
كاين سيرياليزاسيون بينير وكاين enregistrer texte. هنا عطاو enregistrer XML. Donc écrire le code enregistré permettant d'enregistrer l'équipe dans un fichier XML en utilisant une boîte de dialogue de sauvegarde de fichiers. هادشي شنو هذيك save file dialogue اللي كنا شرحناها. هاد الكود كنا درناه الشباب. تري بيان. بحال هكا تدخل سيف فايل دايلوغ تخرج لك الانترفاس وتعطيه فين بغيتي تسوفغاردي وتدير اونغوجيستري. دونك غنشوفوا الكود باش نسالي. وراه لاحظتوا ليفينمونسيال عطاوه واخا هكاك شويه ساهل. دونك اول حاجه غنكريو بيان سور على كلاس ديالنا فورم 1. دونك ديريكتومون غتكريو فيه واحد ليكيب ايكيب 1. دونك هنا كيما قلت لكم سهلوا عليكم نورمالمون احسن يعطيوكم ليست ديال لي زيكيب. ليست ديال لي زيكيب وخصكم هنا في الانترفاس يزيد واحد لو شون ديال لو نون ديال ليكيب ولي زانفورماسيون ديال ليكيب. يعني تاجوتيو لو نون ديال ليكيب اون ميم طون لي ولا ديروا دوز انترفاس. انترفاس ديال جيستيون ديال لي زيكيب وانترفاس ديال لي جيستيون ديال لي جوار. دونك هنا سهلوا عليكم الشباب. عطاكم غير ايكيب وحده هي ايكيب 1. وبيان سور غتانستونسيا باغ اكزومبل في الكونستركتور وتانستونسيا حتى هنا ايكالا نيو ايكيب ماشي مشكل. هنا لو بوطون اجوتي. دونك اول حاجه قبل ما تاجوتي شنو قلنا؟ غتاكد بلا ايكيب 1 بوين جوور. هاد لا ليست ديال لي جوور اللي كاينين في ايكيب 1 الكونت ديالها راه كان تيساوي 25. راه وصلنا ل 25. شنو خصنا نديرو؟ تراو نيو اكسبشن نومبر دي جوور ديباس 25. وما تنساوش هذا خصكم ديروا وسط واحد تراي كاتش. دونك اون دو يوتيليزي ان تراي كاتش اكسبسيون ا. دونك تراي كاتش اكسبسيون ا ولا اكسبسيون او ماشي احسن لان على درنا او غيوقع لي نومبيغويتي مع هاد او اللي كاين هنا عطاني ايرور. دونك اكسبسيون ا. وهنا خصكم ديروا بيان سور هذيك ليكسبسيون غتكاشطيو كاتشيو الميساج ديالو وتافيشيو في ميساج بوكس بوان شاو. ميساج بوكس بوان شاو ا بوان ميساج ايرور داجو. وديروا ميساج بوكس باتن بوان اوكي. وبيان سور ميساج بوكس ايكون بوان ايرور. ما تنساوش هذه لان لاحظتوا ليكون اللي عاطينكم هنا في لينونسي هي ليكون ديال ايرور هادي. اذا كومبري. تري بيان. دونك مزيان. ودابا ندوزو للبوطون الاخر هو اونجستري. هو هذا بوطون دو كليك. دونك بيان سور هادشي درناه الشباب رجعوا ليه. دونك سيف فايل دايلوغ. سيف فايل دايلوغ ايكال نيو سيف فايل دايلوغ. سيف فايل دايلوغ بوان فلتر ايكال فيشي اكس ام ال ايطوال بوان اكس ام ال بار ايطوال بوان اكس ام ال. اف سيف فايل دايلوغ 1 بوان شو دايلوغ ايكال دايلوغ ريزلت بوان اوكي. دونك اكس ام ال سيريلايزر فورما ايكال نيو اكس ام ال سيريلايزر تايب اوف ايكيب لان باغي نسيرياليزيو ايكيب. تري بيان. وغادي ديروا فوق بيان سور ستريم واحد ستريم رايتر باش تاخذوا فيه لو نون فايل نيم وتسوفغارديو فورما بوان سيريلايز هاد الستريم رايتر وتسوفغارديو هاد الاوبجي ايكيب 1. دونك هذا كنا درنا بحالو الشباب في سوفغاردي اكس ام ال. دونك غادي نحبس هنا الشباب. جو كخوا ليكزامان الي كلير. نتمنى تكونوا فهمتوا وحاولوا تبراتيكيو هذا. والله يوفق الجميع والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.